قبلہ صاحب دی آمد کیتے بآواز بلند صلوات۔ اللہم۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ یا علی۔ صلی علی محمد و آل محمد۔ بار دیگر اپݨے اور اپݨے مرحومین، اراکین و بانیان دے مرحومین دی بخشش دی خاطر بلند تر صلوات۔ مریضاں دی صحت و سلامتی دی خاطر مل کے بلند تر صلوات۔ جو بے اولاد ہن یا اولاد نرینہ دی خواہش رکھدن، دعا دی قبولیت دی خاطر بلند تر صلوات۔ تعجیل ظہور حضرت قائم آل محمد بلند تر صلوات۔ ماشاءاللہ، لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ علیہ توکلت و الیہ انیب، نعم المولی و نعم النصیر۔ بسم اللہ، بسم اللہ۔ وأفوض أمري إلى الله، إن الله بصير بالعباد۔ صلوات۔ الحمد لله من أول الدنيا إلى فنائها، ومن الآخرة إلى بقائها۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والجنة للموحدين، والنار للمعاندين. الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين. سيدنا وحبيبنا وشفيع ذنوبنا وطبيب نفوسنا أبي القاسم محمد. ثم الصلاة والسلام على وزيره وخليفته وابن عمه ووارث علمه، علم الأولين والآخرين، أمير المؤمنين. ثم الصلاة والسلام على السيدة الجليلة المخدومة المعصومة مظلومة المحرومة عن حق ميراث أبيها، سيدة النساء العالمين. قال الله تبارك وتعالى في كتابه المجيد والفرقان الحميد، قوله الحق. بسم الله الرحمن الرحيم. ومن الناس من يشري نفسه ابتغاء مرضات الله۔ بلند تر صلوات۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ حیدری۔ بآواز بلند صلوات۔ دعا ہے کہ خالق مہربان اساں گناہگاراں دی عظیم عبادت اپݨی بارگاہ وچ منظور و مقبول فرماوے۔ آمین۔ خالق، اس عبادت اور اس ذکر دے طفیل حاضرین دے مرحومین، بانیان دے مرحومین اور او مؤمنین و مؤمنات جنہاں دا فاتحہ پڑھݨ والا کوئی نہیں، خالق تمام کوں بخشش نصیب فرماوے۔ انہاں دیاں قبراں تے اپݨی رحمتاں دا نزول فرماوے، جوار رحمت تے جگہ عطا فرماوے۔ جو مؤمنین مؤمنات مریض ہن، جس جس مقام تے ہن، جنہاں میرے ذمے دعائے صحت لئی ہے، خالق تمام مریضاں کوں صحت و سلامتی نصیب فرماوے۔ جو بے اولاد ہن یا اولاد نرینہ دی خواہش رکھدے ہن، خالق ہر سکدی ماں دی گود آباد فرماوے۔ جو پریشان حال ہن، تنگ دست ہن، مقروض ہن، بے روزگار ہن، جو بھی دعا اور آرزو اپݨے دل وچ رکھدے ہن، مالک مہربان تمام دیاں حوائج شرعیہ منظور و مقبول فرماوے۔ ساݙے وارث حقیقی دا جلد از جلد ظہور فرماوے اور انہاں دے نور نال اس تاریک دنیا کوں منور فرماوے۔ اساں گنہگاراں کوں امام برحق دے لشکر دا سپاہی بݨݨ اور انہاں دے قدماں جام شہادت نصیب فرماوے۔ اپݨے اپݨے دعاواں دی قبولیت دی خاطر مل کے بلند تر صلوات۔ وقت دے دامن وچ اتنی گنجائش نہیں، جتنا ٹائم ہے انشاءاللہ اس وقت دے اندر ہی مالک مہربان دی لاریب کتاب دی لاریب آیت دی تلاوت دا شرف تہاݙے سامݨے کیتا ہے۔ اے او عظیم آیت ہے جس وچ مالک مہربان نے اس آیت دے ذریعے ہک ساکوں پیغام ݙتا ہے۔ سبحان اللہ۔ یعنی ایسا پیغام، اساں وی دنیا سودے کرینے ہیں، لین دین کرینے ہیں، حساب و کتاب ہے، کہیں دا لین دین دنیا دی کسے چیز نال، کسے دا لین دین مالی حوالے نال، کسے دا زمین دے حوالے نال، کسے دا جائیداد دے حوالے نال۔ مالک مہربان نے وی اس آیت دے ذریعے کہیں نال سودا کیتے۔ میں ݙسݨا چاہنا او کتنا عظیم ہے جیندے نال مالک نے سودا کیتا ہے۔ اللہم صل علی محمد و آل محمد۔ یقیناً جس نال اللہ سودا کریسی او وی عظیم ہوسی، تے جیڑھا سودا خالق کرنے او سودا وی عظیم ہوسی۔ اس مقام تے کوئی زمین دا سودا نہیں، کوئی مکان دا سودا نہیں، دکان دا سودا نہیں، کوئی ایہو جیہاں سودا تاں ہے، ایہو جیہاں معاہدہ تاں ہے جس دا ذکر اللہ نے اپݨی لاریب کتاب وچ فرما چھوڑا ہے۔ یعنی خالق مہربان ارشاد فرماندے، ومن الناس من یشری نفسہ ابتغاء، لوگاں وچ کچھ لوگ ایسے ہن جنہاں نال میں اللہ سودا کرینا، اور سودا وی میں اللہ اس قسم دا کرینا، انہاں دیاں جاناں گھن گھننا اور میں اللہ اپݨیاں مرضیاں اس دے بدلے ݙے چھوڑینا۔ نعرہ حیدری۔ تے مرضیاں خالق ایویں عطا کر چھوڑیندے کہ علی مولا فرمیندن، اگر ساݙا مومن کسے دیوار کوں حکم چا ݙیوے تاں خالق اس دے حکم کوں قبول کریندے ہوئے دیوار ہی سونے دی بݨا چھوڑیسی۔ اڄݨ اے جملہ مکا نہیں، دیوار سونے دی بݨ ڳئی۔ علی مولا دیکھ کے فرمیندن، میں حکم تاں نہیں ݙتا، میں تاں مومن دی عظمت پیا ݙسیندا ہم۔ اللہ نے دیوار کوں ٻولݨ دی طاقت ݙتی، ݙیکھ کے آہدے، یا علی، مومن اور امیر المومنین وچ ایہو تاں فرق ہے۔ مومن حکم ݙیندے، امیر المومنین ارادہ کریندے، خالق پورا کر چھوڑیندے۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ یا علی۔ بے شمار۔ اللہم صل علی محمد و آل محمد۔ کفار نے پروگرام بݨایا، منصوبہ بݨایا، بڑی کوشش کیتی سے بھئی اے دین نہ پھیلے، بڑی کوشش کیتی سے، جتنے ظلم کر سکدے ہسے کریندے رہے ہیں، پتھر وی مارے سے، اوجھڑی وی سٹی سے، رستے دے جتنے تکالیف ݙے سکدے ہسے ݙیندے رہے ہیں، لیکن اے اپݨے ارادے توں باز نہیں آیا۔ کیوں نہ اساں ایکوں ہݨ قتل ہی کر چھوڑوں۔ انہاں آپت فیصلہ کیتے بھئی کون قتل کرے۔ اے بنی ہاشم دا قبیلہ تاں بڑا بہادر ہے، جیڑھا قتل کریسی، اے اوندے نال لڑائی کریسن، اوندیاں نسلاں ختم ہو ویسن۔ انہاں آپت وچ میٹنگ کیتی، انہاں دا استاد شیطان انہاں دے درمیان آ ٻیٹھا۔ اس آکھیا، جی کیوں اتنے پریشان پئے تھیندے ہو؟ ہک بندے کوں ہک مارݨ واسطے اتنیاں میٹنگاں پئے کریندے ہو۔ ایویں کرو، ہر قبیلے دا ہک ہک سردار جمع ہو ونڄے، سارے مل کے اس کوں چا مارو۔ اے بنی ہاشم والے کیندے کیندے کولوں اس محمد دا بدلہ گھنسن؟ انہاں آکھیا، جی ڳل تاں تیری ٹھیک ہے۔ انہاں آپت وچ میٹنگ طے کر گھدی بھئی رات اساں شب خون مارنے اور اس کوں بستر تے قتل کر چھوڑنے۔ علیم بذات الصدور اللہ نے انہاں دیاں دلاں دیاں تحریراں کوں پڑھ کے اپݨے حبیب کوں ݙیکھ کے آہدے، اے میرا حبیب، انہاں دا پروگرام ہے تیکوں شہید کرݨ دا، میں اللہ دا پروگرام ہے انہاں کوں دھوکا ݙیوݨ دا۔ اور اڄ میں خالق پیا آہدا، ایویں کر، اے بستر تے تئیں سمݨا نہیں، تے بستر کوں ایویں چھوڑݨا ہی نہیں۔ میں اللہ انہاں کفار کوں اڄ دھوکا ݙیوݨا ہے۔ اے وݙے ذہین بݨے پھردن، میں اللہ انہاں کوں اڄ دھوکا ݙیوݨا ہے۔ تئیں وی بستر تے نہیں سمݨا، تے بستر خالی وی نہیں چھوڑݨا۔ اڄ بستر تے اوکوں سما جیڑھا تئیں جیہاں ہے۔ جیویں توں بہادر ہیں، اونویں او بہادر۔ اس ویلے رسول اکرم ݙیکھ کے فرمیندے، یا علی لحمک لحمی، جسمک جسمی، دمک دمی، نفسک نفسی، روحک روحی۔ جی میرا دل آہدے جی خالق دا پروگرام ہے جی، بستر تے خالی وی نہیں چھوڑݨا، تے تہاکوں میں بستر تے سمینا۔ تے اڄ بستر، بستر امن ہی نہیں۔ ایسے میکوں کوئی بندہ آکھے، سئیں مولوی صاحب میݙے گھر رہ پوو، میں اڄ ٻاہر پیا وینا۔ تے لیکن خیال کرائے خطرہ ہیوے۔ ایسے ہݨ ݙسو، میں ٻہساں تاں جی، میں کوئی نہ ٻہساں۔ جے مجبوری کولوں میکوں ٻہݨا ہی پئے ونڄے، سمساں؟ سمݨا ہی کوئی نہیں۔ کہیں ویلے اندر آساں، کہیں ویلے ٻاہر آساں۔ تے بار بار اس ونڄݨ والے کول پچھساں، یار توں تاں ویندا پئیں، او کتے میکوں تاں نہ مار گھتے سن۔ ایویں ہے یا نہیں؟ فطرت انسانی ہے نا۔ رسول اکرم اندھیرے چ نہیں رکھا، ݙیکھ کے فرمیندے، اے علی، سمݨا وی ہے تے بستر، بستر امن ہی نہیں، بستر، بستر خوف ہے۔ کوئی تاریخ نہیں آہدی علی اے پچھا ہووے، یا رسول اللہ، تساں جو ویندے پئے ہو، میں سم پواں، میں بچ ویساں؟ نہیں۔ اے عظمت علی اچ فرق آندا ہا۔ علی ہک جملہ آکھے، تاریخ اچ سنہری حروف نال موجود ہے۔ علی مولا ݙیکھ کے فرمیندے، یا رسول اللہ، تساں پئے ویندے ہو، میں بستر تے پیا سمنا، میں سم پوواں، تساں بچ ویسو؟ اس کوں محبت اور وفا آہدن۔ یا رسول اللہ، میں سم پوواں، تساں بچسو؟ آ ڳیا او ویلا۔ انہاں آکھیا جی او ہݨ ٹائم ہے، اندر داخل ہو جاؤں، ونڄ کے انہاں کم ختم کروں۔ ہݨ حالت ہے کہ جس ویلے پہنچن، او آہدے توں چادر لہا، او آہدے توں چادر لہا۔ ہک شخص ایویں چادر جو لہائی ہے نا، تے علی مولا اکھ کھولی ہے۔ ستا ہویا علی آ، ہک قدم پچھاں ہٹ کے کھڑ ڳئے۔ آہدے ساکوں پتہ ہی نہیں لڳدا، پتہ ہی نہیں لڳدا، سمݨ والا محمد ہے، اٹھݨ والا علی ہے۔ ݙیکھ کے ایہو کجھ آہدن، علی کن ڳئی بھرا، کن ڳئی چاچا زاد، کن ڳئے رسول؟ علی مولا ݙیکھ کے فرمیندن، کوئی میکوں ݙے ڳیا ہووے؟ تے میݙے کول جو پچھدے ہو، کوئی میکوں ݙے ڳیا ہووے؟ اتوں رسول اکرم پہنچ ڳئے غار اچ، جیڑھے وی نال ہن پہنچ ڳئے غار اچ۔ اللہ دا پروگرام آ دھوکا ݙیوݨا۔ اللہ نے مکڑی کوں حکم ݙتا، ایویں کر، اس غار دے منہ تے توں جالا بݨا۔ مکڑی جالا بݨایا۔ اللہ نے کبوتر کوں حکم ݙتا، اس جالے دے وچ آلھݨا بݨا اور اس وچ انڈے ݙے۔ انہاں پیرا چایا، اے اس غار دے منہ تک آ کے رک ویندن۔ آہدن پیر تاں اتھائیں تک ہن، اگر رسول اندر ونڄیا تاں جالا ترٹیا، جے اگر اندر ونڄیا تاں کبوتر دے انڈے ترٹے نا۔ اتوں جبرائیل ݙیکھ کے آہدے، میݙا اللہ، اپݨے حبیب دی حفاظت کیتے گھروں کڈھئی، اس غار اچ بھیڄئی تے حفاظت کیتے مکڑی دا ڄالا بݨوائی۔ میکوں اجازت ݙے، میں ونڄ کے حفاظت کراں۔ ونڄ جبرائیل، توں حفاظت کر۔ جبرائیل آئے، مکڑی ݙیکھ کے جی، اللہ دا فرشتہ کیوں آئیں؟ کہ میں رسول دی حفاظت کرݨی ہے۔ اے ݙیکھ کے جی، کیا میں تھوڑی ہاں؟ ڳل تاں اے ہے جیڑھی میں کر چھوڑی ہے، میں تھوڑی ہاں۔ ہݨ جبرائیل ݙیکھ کے آہدے، ویکھ نا، اے نکی جئی مکڑی ہے، حفاظت کرݨی رسول دی۔ ہݨ میں ایویں آہدا رہنا، مکڑی دے چہرے تے جلال ہے۔ اے چوکھا وݙا منہ ہوندا، جلال ہے۔ اچھا، اللہ دے فرشتہ، اپݨی طاقت تے وݙا ناز ہے، وݙا اپݨے آپ کوں بہادر سمجھدا نا۔ آ وت میݙی اے ہک تند تاں تروڑ کے ݙکھا۔ اے اس آکھے تاں پھوکے نال ہی ترٹ ویندی ہے۔ اے ڄالا کیویں ترٹدا ہے؟ اے مکڑی دا ڄالا، اے جس گھر اچ ہووے نا، جس گھر اچ ہووے، نحوست تھیوے۔ جس گھر اچ ہووے، رزق دی کمی تھیندی وے، بیماریاں ٻہوں تھیندیاں، تکلیفاں ٻہوں تھیندیاں، پریشانیاں ٻہوں تھیندیاں۔ حضور فرمیندن، میں حیران ہاں، آہدن ساݙیاں دعاواں قبول نہیں ہوندیاں، جیڑھے نسخے میں ݙسے نا، اوندے تے عمل نہیں وے کریندے، وت آہدے دعا قبول نہیں تھیندی۔ اے مکڑی دا ڄالا اسباب نحوست وچوں ہے۔ اے ݙیکھ کے جی، وݙا ناز ہے نا اپݨی طاقت تے۔ خطہ لوط کوں چا کے زمین تے سٹݨا، اے سوکھا ہی؟ ہمت ہے تاں میݙا اے تند تروڑ کے ݙکھا۔ چیلنج کیتے س نا۔ ہݨ جبرائیل نے زور لائے کہ میں تند تروڑاں، جتنا زور لا سڳدا ہا لائس، تند نہیں ترٹی۔ ڳل کوں سمجھ آندی پئی ہے؟ زور لاوݨ والا کون ہے؟ جبرائیل۔ کوئی معمولی طاقت ہے؟ جی، خطہ لوط کوں چاوݨا، وت زمین تے سٹݨا، بلندی تے گھن ویݨا، کوئی معمولی طاقت ہے؟ لمحے اچ آوݨا، لمحے اچ ویݨا، زور لیس کہ تند تروڑاں، تھک ڳئے، پچھے ہٹ کے کھڑ ڳئے۔ مکڑی جی بس، ہور زور لا، میں جو آکھیا میں تیکوں چیلنج نہیں ہے، توڑ کے ݙکھا۔ آہدے من ڳیا، میرے کول ترٹدی نہیں۔ پہلے اے ݙسا نا، جیڑھے ویلے بݨائی ہاوی، دعا کیڑھی منگی ہاوی؟ جیڑھے ویلے بݨائی ہاوی، دعا کیڑھی منگی ہے؟ ہݨ مکڑی مسکرا کے آہدی ہے، دعا سݨنی ہے تاں سݨ۔ جس ویلے میں پہلی تند ڳنڈھی ہئی نا، اس ویلے مالک مہربان کول التجا کیتی، میرا کریم اللہ، تیکوں علی دی عظمت دا واسطہ، ایکوں مضبوط بݨا۔ اور اللہ نے علی دے صدقے میرے اس ڄالے کوں مضبوط بݨا چھوڑے۔ اور یہ وجہ ہے، ڳل یاد آ ڳئی، سݨا ݙیواں۔ امیر المومنین ہک دفعہ مریض ہو ڳئے، آ ڳئے اللہ دے نبی کول، یا رسول اللہ، میرے کیتے دعا منگو۔ ہݨ اصحاب خوش تھی ڳئے۔ تے اڳے جݙݨ رسول دعا منگے نا کہیں ٻئے واسطے، تاں آہدن، اللہم بحق علی، میݙا اللہ تیکوں علی دا واسطہ، فلاں کوں صحت چا ݙے، فلاں دا کم تھی ونڄے، فلاں دا کم تھی ونڄے۔ اے ذرا خوش تھین، چوڑے تھین، اڄ تاں علی مریض ہے تے ناں ساݙا آسی۔ اڄ علی مریض ہے، ناں ساݙا آسی۔ پچھے نسلاں ساݙیاں عیش کریسن، فخر کریسن۔ اوئے چل، اے چل، علی اگر مریض تھیوے تاں ساݙی دعا کم آندی ہے۔ اے اپݨے مقام تے خوش تھئے ٻیٹھے۔ عالمین دی رحمت، دو رکعت نماز پڑھی، دست دعا بلند کیتے، انہاں دے دل دھڑکے۔ کسے آکھیا جی میرا ناں، کسے آکھیا جی میرا ناں۔ عالمین دی رحمت میں دست دعا بلند کر کے آہدن، اللہم بحق علی اشف علی۔ اللہم بحق علی اشف علی۔ اے اللہ، تیکوں علی دا واسطہ، علی کوں صحت ݙے۔ صحت ہو ڳئی، انہاں دے چہرے تے وٹ آ ڳئے۔ یا رسول اللہ، ہر ویلے واسطہ علی دا، اڄ کسے ہور دا واسطہ چا ݙیوو ہا۔ علی دی صحت دی دعا منگݨی، کسے ٻئے دا ناں چا چاوو ہا۔ عالمین دی رحمت مسکرا کے آہدن، میں کائنات وچ نظر بھنوائی ہے کہ میں ݙیکھاں اللہ کوں کون زیادہ پسند ہے۔ میں جس ویلے پوری کائنات وچ نگاہ بھنوائی ہے، اس کریم اللہ کوں علی توں ودھ کے کوئی پسند ہی کوئی نہیں۔ اس واسطے میں آکھیا، اللہم بحق علی اشف علی، تیکوں علی دے حق دا واسطہ، علی کوں صحت ݙے۔ یا اس واسطے اللہم صل علی محمد و آل۔ اس واسطے معصوم فرمیندن، جنہاں نے اپݨی دعا منگی کر نا، دعا دے وچ اے واسطہ ݙتا کر، اللہم بحق محمد سید الرسل، وبحق فاطمہ سیدۃ النساء، وبحق علی سید الاوصیاء، وبحق الحسن سید الاولیاء، وبحق الحسین سید الشہداء، وبحق عترتہم سادۃ الازکیاء۔ اے واسطہ ݙے کے جو منگسیں خالق عطا کرے۔ حضرت آدم دی ترک اولیٰ معاف ہویا اسے دے صدقے۔ حضرت نوح دی کشتی کوں سکون ملا اسے دے صدقے۔ ابراہیم تے اڳ گلزار ہوئی اسے دے صدقے۔ ساریاں دیاں دعاواں قبول ہوئیاں اسے دے صدقے۔ اسے واسطے فرمیندن، توں وی جݙاں کریم اللہ کول دست دعا بلند کر، اس مالک مہربان کول خیرات منگ، انہاں الفاظ نال التجا کر، اللہم، کیڑھا جملہ ہے؟ یاد تھی ڳئی یا دہرا چھوڑاں؟ مل کے بلند تر صلوات۔ اللہم بحق محمد سید الرسل وبحق فاطمہ سیدۃ النساء وبحق علی سید الاوصیاء وبحق الحسن سید الاولیاء وبحق الحسین سید الشہداء وبحق عترتہم سادۃ الازکیاء۔ اے ہے جملہ۔ ݙیکھ کے فرمیندن، اس جملے نال دعا منگ، مل کے بلند تر صلوات۔ خالق مہربان انہاں ہستیاں دے ذریعے تیری دعا کیا کریسی؟ قبول کریسی۔ بس میں اپݨا جملہ ہݨ ختم کراں۔ رسول اکرم غار اچ، کفار دی پروگرام میٹنگ ختم، انہاں آکھیا جی مار تاں نہیں سڳے، ایویں کرو ہک ہور الزام لاؤ رسول تے، اساں ݙتیاں ہن امانتاں، ایکوں سمجھیا سے امین، امانتاں ݙتیاں سے، اے تاں ڳئے لڳا۔ تے شریف آدمی واسطے سب توں وݙی موت ہوندی ہے اوندے اتے الزام لا ݙیو۔ ایویں نہیں ہوندا؟ موت توں زیادہ موت کیڑھی ہے؟ اوندی عزت داغدار کر ݙیو، الزام لا ݙیو۔ مار نہیں سے سڳے نا، چلو جی الزام لا ݙیو، جیڑھے اساں امانتاں ݙتیاں ہن، ساݙیاں امانتاں کھا ڳئے۔ کہ نعوذ باللہ رسول خائن ہو ڳئے۔ انہاں میٹنگ کیتی، اعلان کرݨے۔ انہاں دے اعلان توں پہلے صبح علی اعلان کیتے، جئیں رسول کولوں امانتاں گھنݨے ہوون، اوندا جانشین حاضر ہے۔ نعرۂ حیدری۔ آواز بلند تر صلوات۔ اللہم صل علی محمد۔ ݙیکھ کے آہدن جناب، اے پروگرام ہی رہ ڳیا جی، تیسرا پروگرام بݨاؤ۔ جیڑھے ویلے امانتاں ݙتے ہاسے، اس ویلے علی نال کوئی نہ ہا۔ امانتاں ݙتیاں ہاسے، علی نال کوئی نہ ہا۔ ایویں کرو نا، جئیں ݙتن اوہی گھنے، جئیں نہیں ݙتے اوہی گھنے۔ جئیں پنج ݙتن او 10 منگے، جئیں 10 ݙتے او 20 منگن، جئیں نہیں منگے اوہی منگے، علی کیکوں کوں ݙیسی۔ آ ڳئے۔ یا علی، اعلان کیتے وے امانتاں ݙیوݨ دا؟ جی ہا کیتا ہے۔ ݙیسو؟ علی مولا فرمیندن، جیندی امانت ہے میں وعدہ کرینا کوئی خالی نہ ولسی۔ بڑا دعویٰ ہے۔ علی مولا فرمیندن، میں جو آہدا پیاں۔ امانتاں رکھ ݙتے نے کمرے دے وچ۔ علی آپ ٻاہر ٻہہ کے کمرے دے دروازے تے فرمیندن، آؤ جئیں جئیں امانتاں گھنݨے، لائن ٻدھے۔ سارے کٹھے ہو ڳئے۔ علی مولا فرمیندن، اے کمرے دے اندر ہک ہک کر کے لڳا ونڄے، اپݨی اپݨی امانت کوں آواز ݙیوے، اوندی امانت جتھ ہوسی اوکوں جواب ݙیسی۔ اے ݙیکھ کے آہدن، اے علی کݙاں سکے درہم دینار ہی ٻولے؟ علی مولا فرمیندن، ہݨ تئیں نہ ٻولیندے ہن، اڄ ٻولیسن۔ اے وݙے وݙے سردار صاحب ڳئے اندر، وݙے وݙے ابو صاحب اندر ڳئے، تے میں 50 دینار مثلاً رکھے ہن رسول کولوں امانت، جیڑھی جا تے ہے میکوں جواب ݙیوے۔ ہک کونے اچ جواب آئی، اوئے بدبختا، علی کوں دھوکا ݙینے، رکھے 10 ہی نہیں، منگدا 50 ہے۔ جی فطری ڳالھ ہے، جس ویلے سرداراں دی بے عزتی تھیوے نا، او تاں چھوٹیاں کوں نہیں ݙسیندے۔ اے چپ کر کے نکلے نا، اے پروگرام تاں ہے نا لٹݨ دا۔ انہاں آکھیا، سئیں مل ڳئی ہے؟ ہاں ہاں مل ڳئی ہے۔ تے کتنی؟ جتنی رکھی اتنی مل ڳئی ہے۔ انہاں آکھیا، اے لٹی ویندے، اساں ہی لٹوں۔ تے ہک ہک ویندا ڳئے تے بے عزتا تھی کے ولدا ہے۔ آخر تے علی مولا فرمیندن، اڄݨ ہی میں علی ہاں، کہیں دی امانت ہووے میں حاضر ہاں۔ او علی اتنا عظیم، او علی جیڑھا کہیں یتیم کوں ݙیکھ کے رو پووے، اپݨے کندھیاں تے چاوے ہا، گھر گھن آوے ہا، صاف لباس پواوے ہا، واپس میدان اچ گھن آوے ہا۔ آکھیا، ونڄ میرا لال، ہݨ انہاں نال کھیݙ۔ اگر تیکوں آکھن نا توں یتیم ہیں، تو فخر کر کے آکھیں، میݙا بابا علی ابن ابی طالب۔ او علی جیڑھا یتیم کوں ݙیکھ کے روندا ہا، میں تساں کول پچھداں، اوندے یتیماں تے کہیں رحم کیتا ہے؟ ایہو جیہاں یتیماں تے پیار کیتے نے، کنہاں کوں تازیانے، کنہاں کوں تماچے۔ تے ایہو کجھ بی بی رو کے آہدی، ظالماں، بابا ہی میݙا مریجے، تماچے ہی میکوں مریجے۔ میݙا عزیز، میݙا مہربان، دو رستے ہن رووݨ دے، دو سبب ہن رووݨ دے۔ پہلا سبب کتاب پڑھݨی، کتاب پڑھ کے رووݨا، جیندے دل عشق حسین نال لبریز ہے، او کوئی مقتل دی کتاب چا کے حسین دی، کسے مظلوم دی شہادت پڑھسی، بے ساختہ اوندے اکھاں توں آنسو نکلسن۔ دوسرا سبب ہے کہیں کولوں سݨنا تے سݨ کے رووݨا۔ اس توں علاوہ تیسرا سبب تاں کوئی نہیں نا۔ پہلا سبب کیا ہے؟ کتاب پڑھݨی۔ دوسرا سݨ کے رووݨا۔ تیسرا سبب کوئی نہیں۔ لیکن تاریخ شاہد ہے، سید سجاد انہاں ݙوہاں سبباں دا محتاج نہیں۔ نہ پڑھݨ دا محتاج ہے، نہ سݨݨ دا محتاج ہے۔ پاݨی تے نگاہ پوندی تاں ہی روندے، بھرا چمن چا ݙیکھے تاں ہی روندے، واہندا دریا ݙیکھے تاں ہی روندے۔ منہال ݙیکھے تے مولا، اتنا کیوں روندے ہو؟ شہادت تہاݙا ورثہ ہے، پر میں انصاف نہیں وی کیتا۔ بے شک شہادت ساݙا ورثہ ہے۔ کیا بھیݨیں ماواں نال ننگے سر بازار ونڄݨا، اے وی ساݙا ورثہ ہے؟ پر میکوں اے ݙسا نا، حضرت یعقوب دے کتنے بیٹے ہن؟ مولا، 12۔ فرمیندن ہک اکھی توں دور تھئے۔ قرآن گواہی ݙیندے حضرت یعقوب اتنے رنن، روندے روندے اکھیں سفید ہو ڳئے۔ پتہ ہا حضرت یعقوب کوں میݙا یوسف زندہ ہے، صرف اکھی توں دور تھیا ہا، روندے روندے اکھی ݙے ٻیٹھا ہا۔ تو میں سجاد کوں آہدے میں جھل جھل کے رواں، جیندے اکھی دے سامݨے کئی فخر یوسف ایویں کٹھے ہوئے ہن جیویں مینا اچ جانور پھسے ہوئے ہن۔ کوئی قصاب میݙے مولا دے سامݨے گوسفند گھن کے نہ ویندا ہا۔ ہک دفعہ میرے آقا دی نگاہ پئی، اسی کوشش کیتی میں چھپاواں۔ فرمیندن کن گھدی وینے؟ مولا، ذبح کرݨ پیا وینا۔ فرمیندن کوئی ذبح دے شرائط ہی ڄاݨدیں؟ جی مولا، تیرے نانے دا دین پڑھا ہوئے۔ فرمیندے ݙسا نا وت پہلی شرط کیڑھی ہے؟ آہدے مولا، پہلی شرط ہے جانور پیاسا نہ ہووے۔ جانور پیاسا نہ ہووے۔ جملہ نکلنا ہا، میݙے مولا دا منہ پھر ڳئے کربلا والے پاسے۔ رو کے آہدن، ہائے او میں غریب دا بابا، اے تاں جانور کوئی پیاسا ذبح نہیں کریندے، توں تاں واہندے دریا تے تسا مریندا رہ ڳئے۔ اتنا تس دا درد ہے نا، جیڑھے ویلے اعجاز امامت نال بابے کوں دفن کیتا ہا، انگشت شہادت نال لکھا ہانے بابے دی قبر تے، "هذا قبر حسین ابن علی الذی قتلوہ عطشانا غریبا۔" اے اس حسین دی قبر ہے جیڑھا واہندے دریا تے تسا مری ڳئے۔ اتنا وݙا عزادار سید سجاد، جیڑھے ویلے شام دی قید نبھا کے ولے نا، صاحب کتاب والا لکھدے تے چاچے نال ہوئی سی ملاقات، ہک جملہ آکھیس، "چاچا، کاش تساں کربلا دے وچ ہووو ہا، ݙیکھو ہا کیویں میݙا بابا ہل من ناصر دیاں آوازاں ݙیندا ہا، کیویں کمینے تیر مریندے ہن۔" محمد رو کے آہدے، "سجاد، ول ݙسا نا، میݙا بھرا اتنا غریب ہو ڳیا، اتنا غریب ہو ڳیا، میݙا بھرا غربت دے ہوکے ݙیندا ہا۔" علی دی چھوٹی دھی ایویں مدینے دے در و دیوار کوں ݙیکھ کے آہدی، "مدینۃ جدنا لا تقبلینا، نانے دا مدینہ میکوں قبول نہ کرے، میں وسݨ دے قابل نہیں رہ ڳئی۔ جیڑھے ویلے اساں ڳئے ہاسے، بھرا نال ہن، پتر نال ہن، عزیز نال ہن، ولے ہیں، سارے مرا کے ولے ہیں۔" بس عزادارو، آ ڳئی ہے علی دی دھی نانے دے روضے تے۔ ایویں ݙوہیں ہتھ روضے دے درسال تے پا کے ایہو کجھ آہدی ہے، "نبیاں دا سلطان نانا، قیدݨ دھی دا سلام ہووی۔ نانا، پتراں موئی دا سلام ہووی، بھراواں موئی دا سلام ہووی، شام دی قیدݨ دا سلام ہووی۔" ایویں علی دی دھی ہک ہک حال ݙیوݨا شروع کیتے، "نانا، کیویں اساں وطن چھوڑے سے، کیویں احرام کھلن، کیویں کربلا پہنچے ہیں۔" آخر تے رو کے ایہو کجھ آہدی ہے، "نبیاں دا سلطان نانا، اگر تیݙے مرقد تے غیر محرماں دا مجمع نہ ہووے ہا، میں زینب کنڈ توں چولا چا کے ݙکھاواں، ݙیکھیں ہا کتنے تازیانے لڳن۔" قبلہ حسین بھائی جاڑا پئے فرمیندے ہن، میں مجلس پیا پڑھدا، میں جملہ آکھے، روضہ رسول دے ٻاہروں ہک کھجور دا درخت ہا۔ علی دی دھی ایویں متھا لائے اس مقام تے، سید زادہ اپݨی جا توں اٹھے، آہدے، "عالم دین، ظالم دے ظلم تے پردہ نہ پا۔ عالم دین، تھکا ہویا مسافر ہمیشہ کنڈ لیندے، توں آہدے میݙی ݙاݙی زینب متھا لائے۔" عالم دین عمامہ زمین تے رکھ کے پٹ کے آہدے، "سید زادہ، نہ آپ رو نہ میکوں روا۔ او کنڈ او لیندے جیندی سلامت ہووے۔ او تیݙی ݙاݙی زینب دی کنڈ ٻہوں زخمی ہئی۔" عزادارو، آئی ہئی ماں دی ضریح تے، قبر کوں ہاں نال لا کے آہدی ہئی، "میݙی زخمی پاسے آلی اماں، اماں تساں وی دربار ڳئے ہاوے، میں وی دربار ڳئی ہاں، تہاݙے تے میݙے دربار اچ وݙا فرق ہے۔ اماں تساں ڳئے ہاوے، تہاݙے سر تے چادر ہئی، میں ڳئی ہاں، میݙا سر عریان ہا۔ اماں تساں ڳئے ہاوے، بابے دے صحابی ہن، میں ڳئی ہاں، بھرا دے قاتل ہن۔ اماں میں ڳئی ہاں، کمینے نچ نچ کے آہدن باغی دیاں بھیݨیں ہن۔" وت علی دی دھی رو کے آہدی ہے، "میݙی زخمی پاسے آلی اماں، اماں تہاکوں ہک تازیانہ لڳا، قبر دے کندھا تک روندے ڳئے ہو۔ اماں میکوں اتنے تازیانے لڳن، میݙی کمر توں کپڑا نہیں چھٹدا۔" دستور زمانہ ہے، جیڑھے ویلے مسافر وطن تے ولدی ہے، سڄݨ واسطے تحفہ گھن آندی ہے۔ علی دی دھی ماں واسطے تحفہ گھن آئی ہے، حسین دا ہک کرتا، او جیڑھا جگہ جگہ توں پھٹا ہویا، ایویں ماں بتول دی قبر تے رکھے سی۔ قبر زہرا ہلی آئی، ایویں اٹھی کے آہدی ہئی، "میݙی زخمی پاسے آلی اماں، ہک حسین دا چولا برداشت نہیں کر سڳی، او قبر دے اندر بے چین ہو ونڄݨ آلی اماں، آ میݙے کول پچھ، میں 70 قدم توں ݙیہدی رہی ہاں، او میݙا بھرا گزرے، میں آہدی رہی ہاں، نہ مار، جیندا کلمہ پڑھدے